علیکم، کیا حال دوستو، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد ثقلین، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل ثقلین جٹ۔ تاں اڄ میں ہک شارٹ کلپ ݙیہدا ٻیٹھا میں ویلے منڈے دا۔ ویلے منڈے دے خلاف لوگ کافی سارے ویڈیو بݨائے پن کہ او پیسے لیندا ہے، مطلب پروموشن دے پیسے لیندا ہے، یہ کریندا ہے، وہ کریندا ہے۔ یار، کتنا تساں ویلے منڈے دے اُتے تنقید کریسو؟ ساݙے سرائیکی دا شان ہے پیا، ساݙے سرائیکی نوں وائرل کرݨ والا ویلا منڈا ہے پیا۔ تے میں اوندے بارے ہک ہی ڳالھ آکھساں یار، میں ہک چھوٹا کلپ ݙیہدا پیا میں، او نال ایڈ کریندے پئے، تساں وی ویکھسو تے تساں ضرور فیصلہ کریسو کمنٹ ہے، کیا ویلا منڈا پروموشن دے پیسے لوݨ دا حقدار ہے کہ نہیں؟ ویلا منڈا ہک ماشاءاللہ ٻہوں اچھے یوٹیوبر ہے پیا، بڑا اخلاص، پیار والا تے ملݨ والا یوٹیوبر ہے۔ تے جنہاں بھرا میرے پیج نوں فالو نہیں کیتا، فالو کر گھنن۔ اور اڄ دا مزیدار ویڈیو شروع کرنے ہیں۔ مزیدار ویڈیو ایہہ ہی ہے پئی کہ ویلے منڈے دی جیڑھی ویڈیو کلپ میں لیندا پیا نال، تساں ݙیکھسو، واقعی فیصلہ کریسو کہ ویلے منڈا کتنا بڑا سٹار ہے پیا، کتنا بڑے کھلے دل دا مالک ہے۔ تو اگر ویڈیو تہاکوں ساݙی پسند ہے، ساݙے چینل نوں، پیج نوں ضرور فالو کریسو، پیناڈول والی گولی لازمی ݙیسو تاکہ ساݙے مطلب اپریشیٹ ہووے، ساݙی حوصلہ افزائی ہووے۔ تاں اڄ دی ویڈیو ایہو کجھ ہی ہے۔ تساں ضرور مینوں کمنٹ ݙسیسو کہ ویلا منڈا واقعی حق تے پیسے لیندا ہے، کیا او غریباں دی مدد کریندا ہے کہ نہیں کریندا؟ تساں ویڈیو ݙیکھسو تہاکوں پتہ چلسی کہ غریباں دی مدد کیویں کریندا ہے۔ السلام علیکم۔